کوئٹہ پولیس ءَ کاروائی کنان ءَ یک ناشرکار گوں ٹپی جاوراں دزگیر کتگ۔ سریاب روڈ ءِ سرا پولیس ناکہ ءِ سرا تعینات پولیس ءَ موٹر سائیکل سوار دارگ ءِ اشارہ کتگ۔ موٹر سائیکل ءِ سرا سوار مردم ءَ پولیس اہلکارانی سرا تیرگواری کتگ۔ پولیس بنشون ءِ ردا تیرگواری سبب ءَ یک پولیس اہلکارے ٹپی ہم بیتگ۔ نال ءَ ناشناسیں مردمے لاش برآمد بیتگ۔ خضدار لیویز ءِ ردا لاش دو روچ کوھنیں۔ لیویز ءَ لاش نادراہ جاہ ءَ سر کتگ، جبکہ لاش ءِ گورا چہ ہچ وڑیں کارڈ ہم نہ رستگ۔ بلوچستان ءَ دلوتانی تہا لمپی نادراہی شنگ بوہگ ءِ خطرہ ءِ گرودار ءِ واستہ محکمہ لائیو اسٹاک ءَ الرٹ شنگ کتگ۔ محکمہ اہلکاراں سندھ ءُ افغانستان ءِ سیمسری دمگاں دلوتانی نقل و حمل ءِ سرا دلگوشی کنگ ءِ کڈنی داتگ۔ ڈائریکٹر جنرل محکمہ لائیو اسٹاک بلوچستان ءِ نمدی ءَ گوشتگ کہ سندھ ءِ ضلع مورو ءُ نوشہرو فیروز ءَ دلوتاں لمپی نادراہی شنگ بوگ ءِ حالے۔ بلوچستان ءِ جان سلامتی ءِ چار ءُ گدار ءُ وانگ ءُ زانگ ءِ دیمروی ءِ واستہ کور کمانڈر کوئٹہ لیفٹیننٹ جنرل راحت نسیم احمد خان ءَ کوئٹہ ءَ برجمیں یک مراگش ءَ کوئٹہ کالج آف ڈینٹسٹری، QCD ءِ بنشت ایر کتگ۔ اے صوبہ ءِ اولی ڈینٹل کالج اے۔ کوئٹہ کالج آف ڈینٹسٹری حکومت بلوچستان ءُ پاک فوج ءِ نیام ءَ ہمگرنچی کوشست ءِ ثبوت اے۔ اے ادارہ یک سال ءَ چہ کم وہد ءَ فعال کنگ بیتگ۔ بلوچستان نیشنل پارٹی، PTI ءُ مجلس وحدت المسلمین ءِ رہشوناں ہمگرنچی پریس کانفرنس کتگ۔ اے نیام ءَ BNP ءِ مرکزی سینئر نائب صدر ایڈووکیٹ ساجد ترین ءَ گوشتگ کہ لکھ پاس ءِ جاہ ءَ BNP ءِ نندانک 15می روچے کہ برجاہ ایں۔ BNP ءِ کارندہ لٹ ءُ پل کنگ بیتگاں۔ سیاسی جیڑہ اے وڑیں گیش گیوار کنگ نہ باں۔ کوئٹہ ءَ غزہ ءِ سرا اسرائیلی زوراکی ءِ ہلاف جمعیت علماء اسلام ءِ چیردستی ءَ زہرشانی روانک کشگ بیتگ۔ روانک جناح روڈ ءَ چہ پنج جنانہ منان چوک ءِ سرا مچی ءِ دروشم بدل بیتگ۔ مقررین ءَ روانک ءِ شرکا چہ تران کنان ءَ گوشتگ کہ فلسطینیانی سرا اسرائیلی زوراکی ءِ ہلاف تیوگیں امت مسلمہ توار چست کن۔ مزن وزیر شہباز شریف ءِ کڈنی ءِ سرا اسلام آباد ءِ سیکٹر I-9 ءَ ورکنگ وومن ہاسٹل جوڑ کنگ ءِ فیصلہ کتگ۔ CDA بورڈ ءَ I-9/4 ءَ ورکنگ وومن ہاسٹل جوڑ کنگ ءِ منظوری داتگ۔ اسپیشل ایجوکیشن سینٹر ءَ ورکنگ وومن ہاسٹل ءَ بدل کنگ بیت۔ وزارت تعلیم ءُ وزارت انسانی حقوق ءَ ہاسٹل جوڑ کنگ ءِ درخواست کتگ۔ محکمہ ناشرکاری گرودار، CTD ءَ کراچی ءِ دمگ سولجر بازار ءَ کاروائی کنان ءَ کالعدم تنظیم ءِ ناشرکار دزگیر کتگ۔ اے درگت ءَ CTD ءِ ربالکار ءِ گوشگ اِنت کہ ملزماں قتل ءُ اقدام قتل ءِ ویل کنگ ءِ اعتراف کتگ۔ ملزم فرقہ واریت ءِ جتائیں کاروائی ءَ ہوار ہم بیتگ۔ پاکستان ءَ درقانونی جہمنند افغان باشندہانی وطن واتری رد برجاہ ایں۔ ایڈیشنل ڈپٹی کمشنر خیبر ارشاد خان مہمند ءِ گوشگ اِنت کہ مزید 4384 افغان باشندہاں طورخم سرحد ءِ راہ ءَ واتر افغانستان ءَ دیم دیگ بیگ ءَ۔ آئی ءَ گوشتگ کہ ٹرانزٹ کیمپ ءَ آیوکیں 1480 افغان باشندہ ابید دستاویز ءَ جہمنند بیتگاں۔ SIFC ءِ کمک ءَ چہ ملکی برآمدات ءَ گیشی بوتگ، چرشی ءَ یورپی مارکیٹ ءَ پاکستانی مصنوعات ءَ پسند کنگ بیگ ءَ۔ اسپیشل انویسٹمنٹ فیسلٹی کونسل ءِ معاونت ءَ چہ پاکستانی مصنوعات ءِ یورپی ملک ءَ لوٹ تیزی ءَ گوں ودی بیگ ءَ۔ حساب ءُ داد ءِ ردا پاکستان ءِ یورپ ءَ برآمدات ءَ 9.4 درسد گیشی گندگ بیتگ۔ تیوگیں ملک ءَ شکر ءِ نہاد ءَ گیشی بیتگ۔ ادارہ شماریت ءِ نیمگ ءَ چہ رپورٹ شنگ کنگ بیتگ۔ رپورٹ ءِ ردا یک ہفتگ ءِ نیام ءَ شکر ءِ اوس یک سیر ءِ نہاد 23 پیسہ ءِ گیشی بوتگ۔ ادارہ شماریت ءِ نوکیں حساب ءُ داد ءِ ردا ملک ءَ شکر ءِ نہاد گیش ءَ چہ گیش یک سیر 180 کلدار داں سر بیتگ۔ ملک ءَ شکر ءِ اوس نہاد گیشی بوان ءَ 169 کلدار 4 پیسہ یک سیر ءِ سرا بوتگ۔ بلوچستان ءَ گرمی ءِ زور گیش بوگ ءِ سبب ءَ محکمہ موسمیات ءَ ہیٹ ویو ءِ الرٹ شنگ کتگ۔ محکمہ موسمیات ءِ گوشگ اِنت کہ 13 ءُ 18 اپریل ءَ صوبہ ءِ زرباری ضلع گرمی ءِ سبب ءَ گیش اثرمند باں۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ محمد نواز شریف ءُ مزن وزیر شہباز شریف ءِ بیلاروس ءِ تر ءُ تاب مثبت آسر دیما کاری۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ طے بوتگیں معاہدے ءَ چہ 1.5 لکھ پاکستانی ورناہانی واستہ روزگار ءِ موہ ودی بی۔ بیلاروس ءُ پاکستان ءِ نیام ءَ سیادی گیش مضبوط باں۔ گورنر سندھ کامران ٹیسوری ءَ چہ ایرانی قونصل جنرل حسن نوریانی گورنر ہاؤس ءَ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادی، بیپاری موہ ءُ کمک کنگ ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔ گورنر سندھ کامران ٹیسوری ءَ چہ اٹلی ءِ قونصل جنرل ءَ گند ءُ نند کتگ۔ اے موہ ءَ گورنر سندھ ءَ گوشتگ کہ اٹلی ءَ چہ ڈلانی تبادلہ ءُ بیپار ءِ گیشی وش آئندے۔ کراچی ضلع وسطی ءَ یک روچے واستہ دفعہ 144 نافذ کنگ بیتگ۔ کمشنر کراچی ضلع وسطی ءَ ریلی ءُ مظاہرے ءِ سرا بندش جنگ ءِ جارانک شنگ کتگ۔ اے گام یک سیاسی گل ءِ نیمگ ءَ چہ ریلی کشگ ءَ پد کنگ بیتگ۔ کراچی ءَ مروچی گرمی ءِ شدت ءِ گیشی گمان اِنت۔ شہر ءَ مروچی درجہ حرارت 38 ڈگری سینٹی گریڈ داں سر بیت کنت۔ محکمہ موسمیات ءِ ردا آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ شہر قائد ءَ موسم گرم، جمبر ءُ ساچان بیگ ءِ گمان اِنت۔ شہر قائد ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 36 بگر 38 ڈگری سینٹی گریڈ داں بیگ ءِ گمان اِنت۔